Мирзо, бо шумо саволе дорам, бо ин саволам ҷавоб гардонед. Писаре дорам, 14 сол бемор аст. Беморие ки на забон дорад гап занад ва на роҳ мегардад, наменишинад, ба монанди тифли навзод доиман хоб аст. Аммо дар ин сину сол дасташ ҳалол накардааст. Агар ба вай ягон воқеа шавад, бо ин мо зомин мешавем ё на? На, зомин намешавем. Агарчи хатна нокарда ҳам ки бошад, албатта хатна барои одами мукаллаф аст. Ин одаме ки на забон дорад, на ақл дорад, на қуввати нишастан дорад, агар мабодо аз дунё ҳам ки гузарад, агар дасташ ҳалол ҳам ки кардагӣ набошад, яъне хатна нашуда бошад, ин да падару модар ҳеҷ зоминӣ нестанд. Рухонаи шифофармо доруҳои табииро ба шумо пешниҳод мекунад. Самюн Ван барои шахсоне ки хароб ҳастанд ва мехоҳанд вазн гиранд. М плюс Эпимедиум барои боқувват шудан, хуб кардани гардиши хун, барои тӯлонӣ кардани ҳамхобагӣ. Мас Пигменто барои касалиҳои псориаз ва сафедшавии пӯст. Биндокс барои резонидани кирмҳои меъда ва рӯда. Миноксидил барои баровардани риш ва мӯи сар. Крем Френк барои дароз намудани муҳлати ҳамхобагӣ. Масла Хилбы барои резонидани сангҳои гурда ва табобати он. Фатзорб барои кам кардани вазни зиёдатӣ. Ассалому алайкум, дӯстони азиз. Оё шумо барои гузаштан аз сарҳад душворӣ мекашед? Муҳлати ҳуҷҷатҳоятон ба охир расидааст. Пас ман барои шумо хизматрасонии ширкати Нурмуҳаммадро пешниҳод мекунам. Бо мошинҳои наву замонавӣ, бо бовариву эътимоди комил, тавассути ронандагони марду зан шуморо аз манзили истиқоматиятон то хати сарҳад бурда барои убури марз мусоидат менамоянд. Ёдовар мешавем, ки агар шумо аз номи шабакаи Ҳоҷи Мирзо муроҷиат намоед, бароятон тахфиф ироа карда мешавад. Рақамҳо барои тамос: ҷамъ 7 926 319 59 61. Одамизод дохил мешавад. Ин мо бо як бори дигар ҳам гуфта будем, ки ҷин дар дохили инсон замоне медарояд, гуфтем, ё дар ҳолати тарс бошад, яъне инсон вақте ки як сахт метарсад, ҳамон ҳолат дар ҷинҳо яъне худашонро дар дохили инсон ҷо карда метавонанд. Яъне вақте ки агар ҷин дар дохили инсон ки даромад, ҳатмӣ ин инсонро бемор мекунад. Ё дар ҳолати шаҳват, ки агар хеле шаҳвати инсон баланд шавад, дар ҳолатҳои ҳамон хонадорие ки бозан мекунад, ҳамон ҳолат ҳам ҷин дар вуҷуди одам дохил мешавад. Ё гуфтем вақте ки шумо дар бистарҳое ки хоб мекунед, шумо урён хоб накунед, яъне барои худатон як либосе дар бадан дошта бошед, ин беҳтар аст ки шумо дар ҷойгоҳи хобтонам, яъне бо либосҳое ки сабук ҳастанд ва либосҳое ки шабхобкунак дорем мо шумо, агар бо ин либосҳо ҳам агар дар ҳамон бистари хобмон хоб кунем, иншоаллоҳ ин нек аст. Ва пеш аз хоб ҳатмӣ барои ҳар кадоми мо ва шумо вазифа ин аст ки оят алкурсӣ, сураҳои қул аъузу бирабби лфалақ, қул аъузу бирабби ннос, қул ҳува аллоҳ агар хонем ва дар дастҳомон бидамем ва дар тамоми баданмон агар молем, иншоаллоҳ дигар ҷин наздики мо ва шумо омада наметавонад. Ино дар ҳолати нишастан мешинем дар ҷога бо пои таҳорат, ин оятҳое, ин сураҳо, ин оятҳое ки гуфтам, инҳоро мехонем, дар бадантон мемолен, иншоаллоҳ дигар ҷин дар вуҷуди шумо дохил намешавад. Ё ҷин дар ҳолати гуноҳ ҳам дар одам дохил мешавад, мегӯяд соҳибои китоб. Агар вақти одам муртакиби як гуноҳ мешавад, чӣ дар ҳолати зино бошад, чӣ дар ҳолати арақнӯшӣ бошад, чӣ дар ҳолатҳое ки агар намозхон бошад ва намозро қасдан тарк кунад, яъне ҳолатҳои гуноҳ даҳам ҷин метавонад ки дар вуҷуди инсон дохил шавад. Аз ин хотир ҳамин марҳалаҳое ки ҳамин суратҳое ки баён кардам, агар дар ҳамин ҳолатҳо шумо пешгирӣ кунед, иншоаллоҳ ҷин дар вуҷуди шумо дохил шуда наметавонад. Бародарои азизе ки Қуръонро хонда наметавонем бо забони арабӣ, ина бо тарҷумаи тоҷикӣ ва ҳамчунин бо ҳарфҳои кирилликӣ тарзи хондани Қуръон. Ина бисмиллаҳи рраҳмани рраҳим, ба номи Худованди бахшандаю меҳрубон. Ҳам забони арабӣ қатъи нависаге, ҳам бо забони кирилликӣ тарзи хонданаш, ҳам тарҷумаш ҳаста. Инна аътайнака алкавсар фасалли лираббика ванҳар. Ина якум оят. Ба дурустӣ ки мо туро кавсар ато кардем. Якум оят. Инна аътайнака алкавсар. Ҳар як ояте ки мехоне тарҷумаш ҳаста. Ҳам ба забони арабӣ нависаге, ҳам ба забони кирилликӣ нависаге, ҳам тарҷумаш бо забони тоҷикӣ ҳаста. Ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ. Ассалому алайкум домлои муҳтарам. Саволҳо аз Душанбе. Илтимос ҳамин ҷумъа ҷавоб диҳед. Зарур аст агар имконият бошад. Аз қафои шахсе ки риши ӯ бо тех тарошидагӣ ҳаст, намоз хондан дуруст аст ё на? Макрӯҳ мегӯянд. Дар тамоми масоилҳои фиқҳӣ аз пушти имоме ки риш надорад намоз хонданам макрӯҳ мегӯянд. Аз қафои шахсе ки ришдор бошад ва қироат надошта бошад намоз хондан ҷоиз аст. Дар масҷиде ки имоми доимӣ надошта бошад, бо эҳтиром гурӯҳи тоҷирони корвон. Яъне агар ришдор бошад ва қироат надошта бошад, аз паси ин гуна имом намози қорӣ фосид аст. Яъне касе ки агар ҳамон қироати имоми ришдорро мефаҳмад ки ғалат хонда истодааст, нодуруст хонда истодааст, ана барои ҳамон олимҳое ки мефаҳманд, барои онҳо намозшон дуруст намешавад. Лекин барои касе ки аз қироати ӯ саҳву ғалати ӯро ҷудо карда наметавонад, яъне гӯем аз он да илмаш пасттар аст, барои онҳо намозшон дуруст мешавад. Яъне намози омӣ ба омӣ дуруст мешавад, намози одами ҷоҳил ба ҷоҳил дуруст мешавад. Фақат намози одами ҷоҳил ба олим дуруст намешавад. Яъне олим аз паси ҷоҳил агар намоз хонад, намозаш дуруст намешавад. Салом бародари меҳрубонам ҳоҷи Мирзо, ман аз шаҳри Душанбе мухлиси шумо. Як бародар намоз мехонад, фарзро мехонад ва суннатро намехонад. Савол додем барои чӣ суннатро намехонӣ? Ҷавоб дод ки дар ҷои суннат қазои гузаштаро мехонам. Дуруст аст ё на? Не, дуруст нест. Ин суннатҳо суннатҳои ҳудост, суннатҳои таъкид шудаи пайғамбаранд. Ин панҷ вақт суннате ки мо дар як рӯз мехонем, агар касе ина қасдан тарк мекунад, дар назди Парвардигор гунаҳкор мешавад. Қазоиша ҷудо хондан гирад. Сунната мехонӣ, қазоиро мехонӣ. Ин маъноеро надорад ки мо қазоро хондему сунната тарк кунем. Дар тарк кардани суннат аллакай инсон гунаҳкор мешавад. 20 сомонӣ ин маблағи ночиз ҳам ки бошад дар ободонии масҷид сарф кунед. Номамро дар байни одамҳо нагиред ва эълон низ накунед то ки савобаш бар ман расад. Бо эҳтиром хоҳари исломии шумо. Як мактуб нависонданд ва 20 сомонӣ ҳам барои ободии масҷид равон карданд. Бисмиллаҳи раҳмони раҳим. Ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ. Як нафар хоҳари исломии шумо бо сабабҳои маълум ному насаб ва номи деҳаамро наменависам. Аз даргоҳи Худованд сиҳати шуморо хоҳонам. Худованд илми шуморо зиёда бигардонад. Ман дузанда ҳастам, ҳарчанд кор мекунам баракат надорад. Мегӯянд ки бо дасти чап ки кор мекунӣ аз ин сабаб аст. Ё роҳи корат бастагист, дар ҳаққи мо дуо кунӣ. Яъне ҳеҷ вақт ин сабабҳо сабаб намешавад ки инсон вақте бо дасти чап агар кор кунад, кори ӯ бефайз бошад, бебарор бошад. Ин ғалат аст. Фақат ҳабиби Худо ҳама кора бо дасти рост сар карданда амр кардагӣ ҳастанд. Лекин инсон вақте ки агар омӯхта шавад бо дасти чап, ина бояд дар хурдиаш ҳамон падару модар вақте ки нигоҳ мекунад ки фарзанд бо дасти чап хӯрок мехӯрад, бо дасти чап ҳама муомилаҳоша мекунад, ҳамон замон бояд ки боз медоштад. Вақте вай аллакай ба синни соли хеле калоне расид, вай дигар дасти ӯ омӯхт шуд, дигар و یا گردانیدن از این کار خیلی مشکل است. اگر تواند خوش به حالش، و الا نتواند این معنای را ندارد که با دست چپ کار کردن کار انسان بی فیض و بی برار باشد و کار او بستگی باشد. کار هیچ کس بسته نمیتواند. ولی بسیاری بچه ها مراجعت میکنند این کار من بستگی هست. کار شما را هیچ کس بسته نمیتواند. هر یک مشکلاتی که در کار شما می آید شما به سوی پروردگار مراجعت کنید، انشاءالله همه کار شما را خداوند کشایش میدهد. هر یک مشکلاتی که می آید، هر یک تجارتی که داری بیبرار است، در بالای جای نماز دعا کن، انشاءالله همه کارهای تو بابرار می شود. زنی که اسلامی باشد، قرآن خوان، ستردار، 2 تا فرزند دارد، شوهرش در اسلام نباشد، او را نگاه و بین نکند، زن از او طلاق طلب کند، این زن نیز گناهگار است، روی جنت را نمی بیند یا برعکس. قال رسول الله صلی الله علیه و سلم ایما امرأة سألت زوجها الطلاق من غیر ما بأس فحرام علیها رائحة الجنه. پیغمبر خدا میگوید کدام زنی که اگر بی اساس بی سبب یک شوهر نمازخوان دارد، یک شوهر خدا ترس دارد، یک شوهر اصلاح شده دارد، لیکن زن بازم اینقدر کردارهای خوب شوهرش ناز میکند یا فخر میکند یا تکبری میکند و از این گونه شوهر طلاق را طلب میکند، این حالت در جنت بر این گونه زن حرام گفتن حبیب خدا. لیکن وقتی که شوهری که اگر خیلی کردارهای ناخوب دارد، عملهای نادرست دارد، زن از حساب عملهای ناجایز او خیلی دلمانده می شود، اگر از او طلاق طلب کند این حالت در این زن گناهگار نمی شود. بسیار خوب می شود که اولا این زن این طلاقی که طلب می کند برای جدایی نباشد، فقط برای ترسانیدن باشد، بترساند که من با یعنی این گونه شوهر حیات بردن نمی خواهم، میخواهی مثل من نمازخوان باش، مثل من در پهلوی من، چگونه ای که من تربیه فرزند میکنم، چگونه ای که من هم غم خانه و غم اسلام میخورم، تو هم باید مثل من باشی گفته. و الا اگر همین شرط ها را قبول نمیکنی من با تو زندگی نمیکنم گفته. اگر با یعنی راه های ترسانیدن باشد این بهتر است. و الا از طلاق کردن او یعنی هیچ نیکی در حیات این زنی که با صاحب فرزند است پیدا نمی شود. خیلی از طلاق کردن ما و شما اجتناب کنیم، یعنی هیچ وقت طلاق کردن هم دوست نداریم، فقط با این راه های ترس اگر پیشنهاد کنیم تا که زندگی خوب شود، تا که این مرد اصلاح شود، این حالت خیلی خوب است. اگر زن در خانه تنها باشد بی ستر قرآن را بخواند آیا گناهگار می شود یا نه؟ خداوند در سوره احزاب خبر میدهد اعوذ بالله من الشیطان الرجیم لا جناح علیهن فی آبائهن ولا ابنائهن ولا اخوانهن ولا ابناء اخوانهن ولا ابناء اخواتهن ولا نسائهن ولا ما ملكت ایمانهن اتقین الله ان الله كان على كل شیء شهیدا. صدق الله العظیم. خداوند میگوید هیچ گناهی نیست بر زنها اگر در نزد پدرهاشان، اگر در نزد فرزندهاشان، اگر در نزد برادرهاشان، اگر در نزد فرزندهای برادرهاشان، اگر در نزد فرزندهای خواهرهاشان، اگر در نزد زنهایی که همسایش باشد یا اینکه زنهای مسلمانی که در اون خانه پیشی و آمدگی هستند، این حالت اگر زن به سترم که باشد گناهگار نمی شود. در حالت در خانه یعنی به ستر، مثل که موی سری او می تابد یا گردن او می تابد یا دست او می تابد، در خانه در پیش پدر، مادر، برادر، فرزندهای او، الله در سوره احزاب آیت 55 میگوید که گناهی نیست در خانه. یعنی ستر میتواند زنهای ما وقتی از خانه که بیرون شد، انا در کوچه برای زنها ستر کردن فرض است که چشم مردم بیگانه با این زن نرسد. لیکن در نزد پدر و مادر و اولاد و اجداد که در خانه دارد، نزد اینها اگر ای ستری هم که کند گناهی نیست، میگوید پروردگار. چند نفر را نمازخوان کردم لیکن باز نماز را ترک کردند، من گناهگارم یا آنها؟ البته آنها گناهگار هستند. یعنی شما وقتی کسی را نمازخوان میکنید و بعدا آنها باز نماز را ترک میکنند، شما در این نمازی که آنها را وادار کردین خواندن شما ثواب میگیرید، لیکن آنها دویم باره وقتی که ترک ساختند خودشان گناهگار هستند، شما گناهگار نیستید. السلام علیکم اکای داملا حاجی میرزا، خواهش میکنم با من دو کلمه را معنا و مفهومش را فهمانید. من معلم هستم. این کلمه ها این است: یکم مفلس کیست، دوم خرافات چی معنی دارد. این برادر دو کلمه را از ما میپرسد که یکی کلمه مفلس چی معنا دارد و دوم خرافات چی معنا دارد، مفهومش. مفلس و خرافات هر دو کلمه عربی هستند. مفلس کسی قشاق است، فقیر است، بینوا است، هیچ چیز ندارد، او را مفلس میگویند. حضرت ابو هریره رضی الله عنه حدیثی را روایت میکند که پیغمبر خدا گفته بوده است: اتدرون من المفلس؟ به طرف صحابه ها پیغمبر خدا گفته بوده است: آیا میدانید که مفلس کیست؟ قالوا المفلس فینا من لا درهم له ولا متاع. صحابه ها چی گفتن؟ بله گفتن میدانیم مفلس کسی هست که درهم ندارد، یعنی پول ندارد، متاع ندارد، یعنی از مال دنیا چیزی ندارد. حبیب خدا چی گفتن؟ این من امتی، ان المفلس من امتی من یأتی یوم القیامة بالصلاة والصیام والزکات. حبیب خدا گفتن نه، گفتن نیافتید. مفلس این است گفتن از امت من که روز قیامت آدم نمازخوان است، آدم روزدار است، آدم زکات میدادگی هست، آدم 5 وقته نماز در جماعت میخواندگی است، میآید و یأتی قد شتم هذا. این آدم گفتن میارن، این آدمی که نمازخوان بود، روزگیر بود، زکات دهنده بود، راستش میکنن. این زمان یک آدم میآید نزد الله مراجعت میکرد است: پروردگارا قد شتم هذا، انا همین نماز، همین انسانی که نمازخوان است، روزدار است، زکات میداد، در دنیا مرا دشنام دادگی بود. شکایت میکند. و اکل مال هذا، شکایت میکند، بیراه میشود. دیگر شخص میآید: الله، انا همین انسانی که نمازخوان است، روزدار است، زکات دهنده است، انا همین در دنیا مالی مرا خوردگی بود. بیراه می شود. دیگرش می آید: و سفک دم هذا، ای الله، همین انسانی که نماز خواند، زکات داد، روزه گرفت، در دنیا خونی مرا همین ریزاندگی بود. اینم بیراه می شود. فیعطی هذا من حسنات و هذا من حسنات. پروردگار چی حکم میکند؟ این آدمانی که شکایت آمدن باید که شکایت اینها برآورده شود. الله از این آدم نمازخوان حسنات چه میگیرد، نیکی ها را میگیرد، به مقدار آن انسانهایی که شکایت کرده بود حسنات میدهد. فإن فنیت حسناته قبل ان یقضی ما علیه. الله، پیغمبر خدا میگوید پیش از آن که پروردگار حکم کند که این انسان نمازخوان و روزگیر و زکات دهنده دوزخی است یا بهشتی، الکه حسناتش تمام میشود. حسنات الکه مردمی که در دنیا از دست این آزار دیدگی بود همش گرفتند، تمام شد. فطرح فی النار. الله نظر میکند چیزی از ثواب نیست. چی میگوید؟ فطرح فی النار، او را برداشته دوزخ را پرتایید. رسول اکرم گفت انا مفلس، انا این مفلس است. گفت این چیز ندارد از ثواب. یعنی در دنیا مفلس ما تحلیل میکنیم شخصی که مال ندارد و چیز از اشیای زندگی ندارد، لیکن در قیامت مفلس کسی هست که ثواب ندارد. این مفلس قیامت است. خرافات چیست؟ خرافات هم کلمه عربی است. خرافات اصلا یعنی گویم سخنهای بیهوده، یا اینکه گوییم سخنهای بی اساس، مفهوم بی اساسی را دارد. مثل چی؟ مثل الحال ما میبینیم در بعض خانه ها وقتی که چای ریخته میشه خرافات را تماشا کنیم. ولی در ما و شما یکی شرکیات، یکی خرافات به نهایت ترقی کردگی است که در باب شرکیاتش خیلی من به شما صحبت ها داشتم که کدام عملها شرک هستند. شرک باز از خرافات فرق میکند. انمون خارهایی که کشال میکنند، نعلهایی که دروازه ها میزنند، تاجرهایی که در دکانها دوشنبه میریم اکثر دکانهاش همش خار دارند، خارهای کلان کلان. یا دکانها در دور میگردیم در اکثر دکانها قلمفورها کشال کردگی هستند. اینا شرک هستند، اینا شرکی به الله هستند. اینا در شما ثواب نمیگیرین، اینها در دکان شما پرفیض نمیشود، اینها در سودای شما کشاده نمیشود، بلکه شما در این حالت ها باور کنین اگر خدا در تقدیر شما دولت کشیدگی باشد، با این عملهای شرکیانه اتان دولت از دستان میرود. در این کار شما الله ناراحت میشود، زیرا شما شرکی به الله کرده ایستاده اید. تو را پول میفارد، تو را سودا میفارد، به سوی پروردگار مراجعت کن. خدایا بگو من دولت میخوام، من سودا، کشایش سودا میخوام، انشاءالله الله همش برآورده میکند. از اون خار و از اون نعل و از اون قلمفورهایی که کشال کردن چی فایده است؟ اونا شرک هستند. لیکن خرافات چی است؟ شما نظر کرده باشین در خانه ها وقتی چای میریزن، من خودم دیدم چای میریزن، بالای چای ده خف میبراید. همون خف ها را حتی هم تا به انگشتاشون میگیرن، بالای سرشون ده میمالن، میگوید انا همین همش دولت است. این خرافات است، این عادی است، کاری عادی است، لیکن عقیده شما در زلال دارد. عقیده شما در زلال دارد. شما دیگر حلاوت ایمان چشیده نمیتونید. یا در داخل چای یک شمع است، دیده نه حرکت دارد. در حال زنها و فرزندهای ما و شما که مادرهاشون تعلیم میکند، الکه میگن همین مهمان است، اگر خواهد و یا زیر کرپچه میگذارد یعنی میآید، اگر نخواهد همون شمع را به دستش میده میده میکند، گویا مهمان نمی آمده باشد. اینم خرافات است. اینا باور که خنده نیستند، اینا را باید ما تعلیم دهیم. وقتی زن ما، خواهر ما، دختر ما همین عمل که انجام داد، گوییم که تو صد نامعقول کردی، تو با این عملت الکی فرزند ما را زهرآلود کردی، فرزند ما را الکی این بیماری نادرستی خود گذرانیدی. یا نکاح را تماشا کنیم. ما و شما نکاح میریم، بسیاری ملاها در نکاح ها اشتراک میکنیم. وقتی نکاح کردن میگن دستاتون همه در بالای رانهاتون گذارید، یعنی دستاتون با یکدیگر بسته نباشد که نکاح این چی میشود، بخت این سیاه میشه. این هم دروغ است، این هم خرافات است، این هم نادرست است. یا اینکه در حالت نکاح در پشت همون شه سوزن میزنند، این هم خرافات است. یا با توفلی ها، چی جوان دخترها و چی بچه ها با توفلی هاشون رفته در بالای کرپچه می نشینند، این هم خرافات است، این هم گناهگار می شوید. یا ما و شما ماه سفر میگوییم، تیزی ماه سفر است. اینم خرافات است. در اسلام ماه سفر نیست. حدیثی صراحتا حدیث آمدگی است. در روزهای توی مردم تیزی نمیتن. یعنی وقتی شوربا میارن، خوراک میارن، میگه یگان قلمفور بیار، میگه ممکن نیست. اینم از خرافات است. یعنی یک سخنهای خرافات معناش چی بوده است؟ سخنهای بی اساس، اساس ندارند، اساسهای علمی ندارند. امروز در بین اکثریت مردم ما الان خرافات ها چی هستند؟ خرافات ها خیلی خیلی عالی رفته ایستادند. اینا را باید ما و شما مبارزه بریم. من انشاءالله باوری دارم این جوانایی که شنیدن اونا عملیش میگردانند. شنیدن دیگر است، عمل کردنش دیگر است. شما را عملی بگردانید. یا در شب خانه یک همسایت برو، خواه جرغات است، خواه دوغ است، خواه شیر است، نمیدهد. الان که پروردگار چی؟ فویل للمصلین الذین هم عن صلاتهم ساهون الذین هم یراؤون و یمنعون الماعون. یمنعون الماعون، تحلیل همین را خوانید. پروردگار میگوید ویل برای آن انسان، انا همون چای پر عذاب برای همون زن و مردی هست که ماعونه را من میکند. و یمنعون الماعون چی است؟ آب، نمک، آتش، گوگیر، شیر، بیل، هر یک اینا در ماعونه می درآید که در اینا بای و کم بغل محتاج هستند. یک بار شیر آوردن از خانه یک همسایه، در داخلش چند دانه گوگرچوی دیگه پرتافتگی بود. اینا همش خرافات هستند. اینا در بسیار احتیاط کنید. اینا اگرچه عادی میتواند، عادی میتابد، لیکن حسنات شما را میخورد، نابود میکند. عقیده اسلامی ما را دور میکند. انا معنای خرافات سخنی بی اساس، معنای مفلس، انسانی که در دنیا باشد مال ندارد، در آخرت حسنات ندارد، این را میگن مفلس. السلام علیکم داملای عزیز، من امام 5 وقته بودم. مرا قومم تهمت کردند که من در دکانم عرق میفروشم و در جای من دیگر شخص را امام گذاشتند. آیا من چیکار کنم؟ اگر امامی که عرق فروش باشد، اگر امامی که در امرهای پروردگارش بی پروا باشد، این گونه امام ارزنده محراب نیست. لیکن اگر مبادایی که این برادر میگوید مرا تهمت کردند، من چیکار کنم؟ بهترین صورتش همین است که مثل همون آدمای قطاری آمده نماز نخوان. وقتی در یک قومی که تو را تهمت میکنند، تو را سرزنیش میکنند، تو را بی قدر میکنند، الکی دیگر وقتی تو امام میشوی و نماز میخوانی، در بین مردم الکی شک و شبهه پیدا میشود. از این خاطر بهترین صورتش همین است که کسی را که همان قوم که خود اختیار کردن بگذار وای نماز مردم خواندن گیرد. تو همچون یک آدم عادی، همچون یک نمازگزار از پس او نماز خواندن بگیر. این بهترین صورتش همین است. خواهی نخواهی، البته در دوستان خدا را، حال یک برادر دیگرم اون سوال در خانه باقی مانده است که خیلی آزارها دادن همون قوم، بس به واسطه چی؟ به واسطه که یک چند مسئله های فقهی را گفته بوده است که خیلی حقیقت دارد و همه اینا را پر را در من نویساندگی هست، لیکن به سبب که یک چند نفر دیگر در همون بین قوم بودن، دیگر تهمت ها را در پای این بیچاره پیچانیدن و او را از مسجد پیش کردند. یعنی این گونه آزارها البته وجود دارد. باید انسان مسلمان هیچ وقت روح افتاده نشود. یعنی وقتی که ما و شما اگر حق میگوییم، حق رفتار میکنیم و بعد این ملامت و عذابهای را که میکشیم، در این باید ما و شما روح افتاده نشویم، دل شکسته نشویم، زیرا که خواهی نخواهی این ملامت و این عذاب بر سر هر یک دوستهای خدا وجود داشت. حضرت مولوی جنین میگوید محبان خورده صد سنگی ملامت، محبان خورده صد سنگی ملامت، تو کی میمانی ای سالک سلامت. تو سالک، تو ای انسان کی سلامت میمانی؟ وقتی دوستهای خدا چی سنگها خوردند، چی تهمتها دیدند، چی عذابها را کشیدند. دوره های حضرت قصه یادم آمد، بسیار عذاب کشیدگی بود از یک دوستی خدا، لیکن چی صبرهای کرده بودند. میدانستند که این الله مع صابرین است، خدا همراه صابرین است. دوره های خلافت حضرت امیرالمؤمنین عمر رضی الله عنه بود. خیلی با دقت گوش کنید و فهمید که دوستان خدا چه عذابها کشیدند، لیکن در عذابها پرطاقت بودند. دوره های حضرت امیرالمؤمنین عمر رضی الله عنه بود که از طرف امپراتور روم، که اون زمانها دو تا امپریای خیلی با قوت بود، یکی امپریای فارس ها و یکی امپریای روم. امپریای روم با سرداری هرقل بود، یعنی گرکل ما و شما میگوییم. همون هرقل امپراتور بود، سردار بود، پادشاه بود. هر روز تهدید میکرد که هجوم بالای مسلمان ها میکنم. به نهایت حضرت عمر لشکر زیاد کشید و برای نابود کردن این طاغوت، این مشرک، عسکر خود روان کرد. وقتی اینها در جنگ آماده شدند، این زمان یکی از صحابه های جلیل القدر عبدالله ابن جزافه اسیر هرقل شد، اسیر افتاد. وقتی عبدالله را پیش گرکل بردن، گرکل نظر کرد و گفت عبدالله از دین محمدی پس گرد. اگر گفت تو دین نصرانی را قبول کنی و از دین محمدی پس گردی، نصف دولتم را برای تو تسلیم میکنم. عبدالله که در وجود او لذت ایمان جوش میزد، چقدر الله و پیغمبر که دوست میداشت. اگر ما و شما پدرای عزیز الله و رسول او را از همه آن چیزی که داریم دوست نداریم، حلاوت ایمان چشیده نمیتوانیم. ثلاث من کن فیه وجد بهن حلاوت الایمان. پیغمبر خدا گفتند اگر در شما ای مردم مسلمان تا سه چیز اگر نباشد، شما حلاوت ایمان، لذت ایمان نمیچشید، حس نمیکنید. ای یکون الله و رسوله احب الیه مما سواهما. یکمش همین است که از پدرت، از مادرت، از فرزندهات، چی دخترها و چی بچه‌هات، از رفیقها و پول و مالت، اگر پروردگار و پیغمبر او را پیشتر دوست نداری، زیادتر دوست نداری، تو حلاوت ایمان چشیده نمیتوانی. عبدالله تمام وجودش محبت الله و پیغمبر جوش میزد. وقتی هرقل این پیشنهاد کرد، و چی میدانست که حلاوت ایمان چیست؟ گیرکل چی میدانست دین محمدی چی دین است؟ چی میدانست اسلام چی است؟ گفتی حضرت جلال الدین رومی اندرون چوب گوید کرم چوب، در کجا باشد چنین حلوای خوب. این کرم چوب که همون شیره درخت میخورد، از قند و عسلی بیرون که درک نداشت، فکر میکرد بجز همون شربت درخت دیگر هیچ چیز لذیذتر نیست. این گرکلم مشرک که بود، کافر که بود، چی میدانست که دین محمدی چی لذت دارد، اسلام چی لذت دارد، از این درک نداشت. گفت دین نصرانی را قبول کن، نصف همین دولت روم برای تو تسلیم میکنم. عبدالله گفتن ای گرکل، گفتن به عظمت پروردگارم قسم، گفتن اگر کل دولت روم با تمام اشیایی که دارد، با این پادشاهی که تو داری، اگر بر من دهی، من دین محمدی را عوض نمیکنم، هیچگاه از دین اسلام رخ نمیگردانم، جان و مادرم فدای محمد دین او باد. وقتی این صحبت گراکل از زبان عبدالله که شنید، گفت برای تو چنان عذاب میکنم که خیلی درمند میشوی. گفت هرچی عذاب میکنی انا همین جسدی که در قبر آینده میپوسد، فقط همین جسدی مرا عذاب داده میتانی، بر روح من تو کاردار شده نمیتانی. گراکل دید بسیار جسور است، در حال امر کرد و یا گفت از پا و دستهاش میخ کنید و در بین مردم در بالای چوب بردارید تا که مردم با نیزه و با سنگ او را عذاب کنند. وقتی میگوید گراکل در بالای چوب خوابانیدن، در دستها و پایهای او وقتی میخ میچوکیدن، میخه که وقتی میزدن، حضرت عبدالله چی میگفت؟ لا اله الا الله. یگانه کلمه ای که از زبان حضرت عبدالله میبرآمد انا همین کلمه بود، لا اله الا الله. دیگر هیچی صدا نمیداد. امروز ما را یک تهمت میکنن، یک حسد میبرن، یک بخیلی میکنن، یک دشنام میدهن، با این ما و شما آزرده میشیم، با این ما و شما رو هفتاده میشیم. حضرت میخچوب کردن، وقتی میگه بلندش کردن در بین تمام مردم روم، نوبت به نوبت آمدگی آدم نیزه قطی میزد، سنگ قطی میزد. این تا یک روز میگه عذابش همین بود. وقتی گراکل میگه نزدیک آمد که میشنود کنی عبدالله از دین محمدی میگردد یا نه، نظر کرد. گراکل وقتی دید آواز باز بلند کرد، لا اله الا الله، لا اله الا الله محمد رسول الله. فقط این سخن بود. گراکل در حال امر کرد پایانش کنین، گفت پایان بیارینش. وقتی پایان آوردن امر کرد یک دیگ کلان بیارین، عذاب بینین، یک دیگ کلان را بیارین، در همین دیگ آب ریزین. چنان میگوید صاحب تاریخ، میگوید چنان آب ریختن، چنان آتش ماندن که قریب که همون دیگ از حرارت گرمی خود آب میشد. عبدالله را راست کرد، گفت از دین محمدی پس میگردی یا نمیگردی؟ و ایلا نگردی، گفت انا همین دیگ دا، گفت الحال پرتافته میشوی. عبدالله میگوید وقتی این دیگ دید، خود میگوید قدم زنان به پیش دیگ رفت، خود قدم زنان به پیش دیگ رفت. امروز ما از تهمت میگریزیم، امروز نمیخواهیم که اگه بلای به سر ما و شما بیاید. حضرت خود به پیش دیگ رفتند و گریه کردند. وقتی گراکل میگوید دید که حضرت عبدالله گریه دارد، خنده کرد، گفت از مرگ ترسیدی؟ گفت نه. گفت قسم، گفت به آن خدایی که جان محمد در دست اوست، گریه من برای این است که پروردگار مرا یک جان داده است، کاش که مرا 100 جان میداد و این گونه عذاب میکشیدم، الحال من نزد پروردگار میرفتم. این سخن عبدالله بود. وقتی گراکل این سخن میگه شنید، باز یک باره رو هفتاده شد، گفت این مرد هست که بسیار مردی صادق است. از پیش دیگ پس گردان و گفت به یک غرفه تنها برینش. وقتی غرفه تنها بردن، یک زن فساد فاسقه رقاصه را میگه گرفت آورد و گفت در پیش وی میروی، چنان رقص میکنی، تمام بدن خود عریان میکنی، کاری میکنی که وی شفت ای خودت میکنی. میگه وقتی این رقاصه پیش ای در آمد با تمام همون لباس هایی که امروز بعضی از مردم ما و شما میپوشند، از این در بدترش میگه پوشید و در پیش عبدالله میگه خودش زینت دادن میگرفت، تاب میخورد، هر گونه فتنه ها را در پیش او میکرد. عبدالله باشد میگه در بالای جای نماز نماز میخوان، فقط کلمش چی بود؟ لا اله الا الله محمد رسول الله. الله الله. از این سخن باز نمیگشت. از بین میگوید یک روز گذشت، گراکل فریاد زد رقاصه را بیارین. گفت با همراه عبدالله. گفت چی خدمت کردی؟ گفت تو مرا پیش انسان روان کردی یا پیش یک سنگ روان کردی؟ هر چی گفت مهنت کردم، به خدا قسم گفت از نمازش بیرون نمیشد، فقط لا اله الا الله کلمه داشت خلاص. عاقبت باز گرکل یک نقشه آخر کشید. نقشه آخرش همین بود که گفت 3 روز عبدالله را گرسنه مانید. 3 روز در پیش فقط شراب و در پیشش در یک ظرف گوشت خوب برده گذارید. 3 روز حضرت عبدالله میگوید این عذاب کشیدند، فقط رو به عبادت، رو به سوی الله ذکر میکردند. 3 روز بعد میآیند میبینند همون طعام، میبینند همون شراب، مثل خود ایستادگی هست. گراکل فهمید که عبدالله بازگشت ندارد. آخران پیشنهاد کرد، ای عبدالله، گفت پیشنهاد میکنم اگر بجا بیاری گفت خلاص میشوی، اگر نیاری گفت این دا هلاکت میکنم. سری مرا گفت بوسه میکنی، سری مرا بوسه میکنی، گفت من تر خلاص میکنم. گفت البته مشرک بود، گراکل مشرک بود. الله در قرآن مشرک ها را نجس گفتگی است. حضرت عبدالله میگوید وقتی قدم به سوی بوسه زدن میکرد قبول کرد. فقط چی گفت؟ گفت ای گراکل، گفت من سری تر بوسه میکنم زمانی که اگر تمام اسیران مسلمانی که در دست تو هست همراه من اگر خلاص کنی. گراکل قبول کرد. میگوید حضرت عبدالله به سوی پروردگار مناجات کرد که الله گفت قسم به عظمتیت که من از ترس و از برای عذاب سر این مشرک این نجس بوسه نمیکنم. من فقط به خاطر همین مسلمان هایی که امروز اسیر هستند و عذاب دارم، به خاطر اینها گفت سر این نجس گفت من بوسه میکنم. و روز قیامت اگر از من پرسی هم ای عبدالله چرا این مشرک سرش بوسه کردی، من میگویم که به خاطر انا همین مسلمان ها کردم. میگوید آمد صاحب کتاب میگوید چنان بوسه کرد که حتی گراکل حس نکرد که لب عبدالله به بالای سر او رسید یا نرسید. این گونه بوسه را انجام داد و میگوید تمام اسیرها را گراکل در اختیار عبدالله داد و رهاشان کرد. وقتی عبدالله میگوید به مدینه آمد به نزد حضرت عمر، این واقعه را همش پره به حضرت عمر حکایه کرد. حضرت عمر از جای خود خیست و گفت به تمام مسلمان ها، گفت امروز واجب است که سر عبدالله را بوسه کند. چگونه که عبدالله سر این یک نجس بوسه کرد به خاطر مسلمان ها، همه شما را گفت واجب است که سر عبدالله را بوسه کنید. و اولین نفری که گفت بوسه میکند این عمر ابن الخطاب است. حضرت عمر خود میگوید پایان شدن بوسه کردند و تمام آن مسلمان ها هم سر حضرت عبدالله را بوسه کردند. بین این قدر عذاب ها را حضرت ها کشیدند لیکن تسلیم نشدند، لیکن از کلمه لا اله الا الله محمد و رسول الله پس نگشتند. یا قصه حضرت بلال برای همه شما مشهور است. وقتی که امیه ابن خلف این بدبخت وقتی حضرت بلال که به پشت میخوابانید، شما صحراهای مکه را تصور کنید. در همین بیرونه که ما و شما حرارت خیلی پست است طاقت کردن میتوانیم، در مسجدی که کم گرمی دارد طاقت کردن میتوانیم. حضرت بلال کرتش از بدنش کشیدند، بالای قمهای همون 50 و 60 درجه عربستان خوابانیدند و در بالای شکم حضرت یک سنگ کلان گذاشتند. روز تا بیگاه همچنان خواب بود. وقتی به نزدش امیه که میرفت آب که میریخت تشنه آب بود، آب در زمین میریخت. حضرت بلال چی میگفت؟ احد احد، خدا یک و یگانه هست، خدا یک و یگانه هست. امیه هرچی پیشنهاد میکرد قبول نمیکرد. شب میشد تا روز نوکراش فرمان میداد با زنجیر در پشتش میزدند. حتی میگوید صاحب کتاب میگوید که همون انسانهایی که عذاب میدادند اونها مانده میشدند، مانده میشدند. سحر با آن زخمهای بر پشت باز در بالای ریگ میخوابانیدند. لیکن احد احد، حضرت از این کلمه پس نگشتند. ابوبکر صدیق این حالت دید، آمد گفت اینا چند تنگه میفروشی؟ گفت 10 تنگه میفروشم. حضرت ابوبکر او را خلاص کردند. امیه ابن خلف گفت ابوبکر گفت عقلش خورده است، اگر یک تنگه میگفت من سیاه حبشی را میدادم. حضرت ابوبکر گفت اگر تو ای لعنتی، گفت اگر قدر این بلال تو میدانستی 100 تنگه میگفتی به خدا قسم من میخریدمش. لیکن افسوس تو قدر این انسان را نمیدانی. برای من هر یک مشکلاتی که به سر هر کدام ما و شما میآید، ما و شما صبر کننده هستیم، انشاءالله اینها را تحمل میکنیم، در نزد پروردگارمان ما و شما اجر خیلی زیادی را نایل میشویم. چند برادرها، من در یک مکتوب جواب اینها را پس میگردانم، چند برادرها از ما خواهش کردند که در باب نفرهایی که 2 زنه هستند، 3 زنه هستند، در باب همینها، در اطراف اینها کمی صحبت کن، زیرا بسیاری از برادرهای هستند که امروز صاحب 2 زن، 3 زن میشوند، زن اولی که همراه او بود و یا دیگر فراموش میکنند، به او دیگر هیچ توجه ندارند و یا دیگر به او محبت ندارند. برادرای عزیز، خداوند در قرآن به همه ما و شما بندگانش گوشزد میکند در سوره نساء آیت 2: فانکحوا ما طاب لکم من النساء مثنی و ثلاث و رباع. الله امر میکند که هر یک مرد، اینجا هر یک مرد همون مردهایی که شرایط داشته باشند، مردهایی که شرایط دارند، الله به آنها میگوید میتوانید که 2 زن، 3 زن، 4 زن در نکاح خود درآرید. این شاید این صحبت مرا اگر مبادا یگان خواهر و یگان زن شنود، شاید دل او درمند شود که این گویم یک بی‌حرمتی نسبت زنها میشده باشد، لیکن تمام خواهران و تمام مردمی که این صحبت میشنود، شما یقین دانید که سیرزنگی پیش از اسلام هم وجود داشت، فقط حد نداشت، بلکه در وقتی این سحر من یک تفسیر خواندم، بعضی از شخصانی بودند تا 100 زن داشتند، 13 زن، 50 زن، 40 زن میگرفتند. این یک مهربانی پروردگار است که حقوق زنها را برای پایمال نشدنشان، حق زنها را برای بلان برداشتنشان، برای مردها چیکار کرد؟ از 4 زن دیگر زیاد اجازت نداد. زیرا وقت زن اگر 10 تا شد، 20 تا شد، 40 تا شد، اونا دیگر چی است؟ اونا را دیگر هم یک بار مرد استفاده میبرد و دیگر به اونا توجه ندارد. از این خاطر این رحمت پروردگار است که برای مردها تا 4 زن در قرآنش چی گفت؟ حلال گردانید. حتی زنها هم قدر و قیمتشان از زمانی که اسلام پیدا شد از همان زمان دریافت کردند. این آیت های قرآن، چی سوره نساء، چی سوره نحل، برای ما و شما بیان میکند. خداوند در سوره نساء میگوید ولا تنکحوا ما نکح آباؤکم الا ما قد سلف انه کان فاحشة و مقتا و ساء سبیلا. این آیت دلالت میکند که زنها پیش از اسلام قدر نداشتند. خدا میگوید شما ای بندگان من، ای مردها، آن زنهایی را که پدرهای شما گرفتند شما آنها را دیگر نکاح نکنید. چگونه که مردم پیشین مادرهای خود را نکاح میکردند. این را الله در قرآن گفته ایستاده است که وقتی مرد زن میگرفت، یعنی وقتی که گوییم مادر او را وقتی پدرش سر که میداد، فرزندش را نکاح کرده میگرفت. این یک قانونهای وحشیانه وجود داشت. یا اینکه سوره نحل اگر ما و شما نظر کنیم، و اذا بشر احدهم بالانثى ظل وجهه مسودا وهو کظیم یتوارى من القوم من سوء ما بشر به ان یمسکه علی هون ام یدسه فی التراب الا ما ساء یحکمون. پروردگار چی میگوید؟ الا ساء ما یحکمون. هر وقتایی که اگر با یکی از شما تولد دختر که خبر میدادند، ظل وجهه مسودا، چهره وی سیاه میشد، غمگین میشد. چگونه اینکه امروز بعضی از جوانای ما و شما با آمدن دخترم که غمگین میشوند، زمانهای پیش از اسلام در میگه غمگین میشدند. ин падар чӣ ҳукм мекард? Ё инки зинда ба зинда ӯро бурда гур кунад, ё инки ӯро бо ин ору бо ин беномусӣ чикор кунад? Парвариш кунад. Ҳазрати Қайс ибни Осима соҳиби тафсир ибни Касир мегӯяд 13 духтари худо ба дасташ мегӯяд зери хок кардагӣ аст. Соҳиби китоб боз мегӯяд ҳазрати Деҳияи Калбӣ 70 духтари худо дар зери хок кардагӣ аст. Ино ҳамаш мавзӯе буданд ки қадри зан баъди ислом пайдо шуд. Аз ин хотир 4 зан дар амр кардани Парвардигор ин беҳурматӣ нисбати занҳо нест. Ин ҳикмат ҳам дорад. Бинен имрӯз ҳатто ки ҳисоби амморӣ қатъӣ, ҳамин ҳисобҳое ки дар Тоҷикистони мо мекунанд, мегӯянд 60% мард аст ва 40% зан аст. Тасаввур кунед ки 20% занҳо бешавҳар мемонанд. Ино чӣ кор мекунанд? Имрӯз мардуми ғарб, яъне мардуми Европа хостанд ки ҳамин, яъне бисёр занагиро пеша гиранд, лекин ин беҳаёӣ ва фоҳишагӣ ва зиноро дар мардуми ғарб тамошо кунед. Яъне ин ҳама вақт ба зарари ҷамъият ҳал мешавад. Будани 2 зан ё 3 зан барои мард гуноҳе нест, лекин бародарои азиз, дар давоми ин оят Аллоҳ чӣ мегӯяд? فَإِنْ خِفْتُمْ أَلَّا تَعْدِلُوا فَوَاحِدَةً. پس اگر شما ای مردها قوت 2 زنگی ندارین، 3 زنگی را ندارین، 4 زنگی ندارین، با یک تش کفایت کنین. شما حقوق زنها را پایمال نکنین. اذا كان عند الرجل امرأتان فلم يعدل بينهما جاء يوم القيامة وشقه ساقط. پیغمبر میگه هر وقتایی که اگر مرد 2 زن داشته باشد لیکن در بین این 2 زن عدالت نکند، اگر اینها را خوب با اینها معامله نکند، اینها را از لباس تأمین نکند، از خوراک تأمین نکند، با اینها سخن خوب نگوید، این حالت در روز قیامت با یک طرف قاق شده از قبرش بیدار می شود. باید که البته حقوق زنها باید پایمال نشود. باید ما و شما با قدری اگر زن دویم هم که گیریم، من نمیدانم به قانونهای حاضره چگونه باشد، لیکن اگر زن دویم هم که گرفتید، شما اگر مادامی که ناپسندی کردید و همه مهر و همه گوییم تصورات خودتان به زن دویم حواله کنین، زن یکم محروم کنین، این حالت شما گناهگار هستید. شما این حالت در گناهگار هستید. بعضی برادرها امروز خبرهاش میآیند، زن دویم هم میگیرد، برای او خانه آماده نمیکنند، یک جا کوارتیرم برده میشینانش. زن دویم، زن سیوم هم در کوارتیران شدگی است. اگر شما تصور کنید که وقتی همون زن دویم یا سیومی که ما و شما میگیریم، اگر همون خواهر ما و شما باشد، صاحب 4-5 فرزند شود، وای در یک کوارتیر بگیم، در یک خانه مرد، یک آدم بیگانه زندگی دارد، اگر مبادای همین مرد از دنیا گذرد، این خواهر من باشد، این علاکه دردی سر من می شود، وای خانه ندارد، باز من مجبور می شوم که برای زن این انسان چیکار کنم؟ قرض کنم یا دوادو کنم، یا یک جا رفته مثال انسانها را آورده کرایه برای خانه اندازم. این درست نمی شود. هر انسانی که برای زن دویم میخواهد باید او را برای خانه و برای شرایط آماده کند تا که فردا او دردی سری باز برادر و فرزند و پدر و مادر او نشود. و آخر دعوانا ان الحمد لله رب العالمین.